السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وآتوا اليتامى أموالهم ولا تتبدلوا الخبيث بالطيب ولا تأكلوا أموالهم إلى أموالكم إنه كان حوبا كبيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. آخری آیت ما شما دیستاں سورہ آل عمران ءَ کہ مارا محکم بوگ، ثابت قدم بوگ و تقوی ءِ ہیل ءِ پنت و نصیحت کنگ بوتگ و آ محکم و مضبوط بوگ، وتی ملک و وتی ڈیہ و ڈن و ڈگار ءِ سیمسر و مرزانی جلگ و دارگ ءِ تہا، وتی ملک، وتی قانون، وتی نظام ءِ دارگ ءِ تہا و تقوی وتی انسان ءِ مجبوری انت۔ زند ءِ ہر قدم و ہر گام ءِ تہا تقوی انت کہ آئی زند ءَ نقد کنت و آرا پہ آخرت ءَ شریں توشگ ءِ زورگ ءِ ہمت و توفیق دنت۔ و اے سورہ نساء انت۔ پمیشا ایشرا گوشن سورہ نساء کہ زالبولانی بابت ءَ ادا مسائل و گپ کاینت۔ زالبول چونکہ در حقیقت انسانیت ءِ نیم ءَ و انسانیت ءِ نیم ءَ، جندی جانی نیم ءَ و اے بابت ءَ نیم ءَ کہ اللہ چہ حضرت آدم علیہ السلام ءِ جند ءِ وجود ءَ در کرتگ، جدائیں مخلوقے نہ، جدائیں مخلوقے نہ۔ سیدنا آدم علیہ السلام ءِ وجود ءِ بہرے، اے پیم اللہ انسان ءِ وجود ءِ بہر کرتگ جنین آدم ءَ را، تاکہ ایشی بابت ءَ کسے دگہ ہبرے مکن۔ اے چہ کجا؟ اللہ ءِ بندہ، نہ صرف چہ کجا، اے وتی جان ءِ حصہ اے۔ تو ہمے نظر ءَ پرچہ نہ چار؟ خیر۔ و ادا اے مبارکیں سورہ ءِ تہا احکام بیان باں، قانون بیان باں۔ آ ملکے و قومے و راجے کہ تو دارئے، آرا یک قانونے بی۔ بے قانون ملک و قوم دارگ نہ بنت۔ یک قانونے ترا رست۔ آ قانون تئی ذاتی زندگی، تئی چاگرد، تئی سیادداری و قومداری، تئی دینداری، تئی دنیاداری، درہیں تک و پہناداں چپ و چاگرد گروک۔ فرمان کن، یا ایھا الناس، اول تقوی، اودا تقوی آخری جملہ، واتقوا اللہ لعلکم تفلحون، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ۔ چو معلوم بی کہ تقوی زند ءِ گام گام ءِ تہا منی و تئی ضرورت ہے۔ او مسلمان، ہر گامے گوں تقوی ءَ، ہر گامے تقوی ءِ ساہگ ءِ چیرا، ہر گامے تقوی ءِ راہ ءِ روشنائی ءِ تہا۔ یا ایھا الناس، او انسان، مسلمان، کافر، منوک، منکر، ادا ہر کس ہر وڑیں سامان ہا۔ لیکن او بنی آدم، مقصد تئی تمامینانی یکے، یا ایھا الناس اتقوا ربکم۔ چہ وتی رب ءَ بترس، مزاکی نہیں۔ رب کئے؟ الذی خلقکم من نفس واحدہ۔ رب ہما رب کہ شمارا چہ یک ساہے ءَ پیدا کرتگ۔ کلیں بنی نوع انسان ہما یکیں ساہ ءِ پشپد و رندپد۔ و پدا آئی مہربانی ءَ بچار کہ وخلق منها، وخلق منها زوجها۔ چہ ہما انسان ءِ جند ءِ وجود و جانا آئی ہمراہی جوڑ کت، تاکہ آرا گیشتر تئی دل و دماغ و تئی چاگرد ءِ تہا جاگہ بہ بیت۔ آ وتی جند ءِ جان ءِ حصہ ایں۔ انگار گوشے اجنبی و درآمد۔ کم لیکے یا ہنچو باز لیکے کہ چہ حدا گوازینی چو۔ اے بزان کہ زالبول مردین ءِ جان ءِ حصہ ایں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کہ النساء شقائق الرجال، او کما قال الحدیث۔ شقائق یا شق یعنی چنڈ، بہر، چنڈ۔ جن آدم چہ مردین ءِ وجود ءِ یک چنڈ کو۔ یعنی دگہ چیزے جدائیں نہ ایں۔ پمشا آئی واسطہ کس ءَ را کنت و الرجی مہ بی، کنت و کینگ و نفرت مہ بی۔ ہاں، وجود ءِ تہا اللہ رب العزت ءَ منی وتی جان ءِ و زند ءِ بہر کرتا، بلے آرا وترا ہم اللہ مستقل یک دگہ وجودے ہم داتا کہ آئی تہا اللہ ءِ بندگی ءِ کلیں شرط و شرائطاں آرا اللہ رب العزت چاہی لوٹت۔ پدا فرمان کا، وبث منهما رجالا كثيرا ونساء۔ اول، خلقكم من نفس واحدة، پدا بث منهما، چہ ہما دوئیں ساہاں تالانی کرت، رجالا كثيرا، بازیں مردینی، ونساء كثيرا، بازیں زالبول۔ مردین و زالبول، چک و اولاد کہ پیداگ باں، فیصلہ کنوک اللہ ایں۔ مات و پت نہ ایں۔ اے بری من جنکے کاراں، اے بری من بچکے کاراں۔ گڑا آ بیا بدبختاں جست کن کہ نہ جنکے شا نہ بچک۔ آئینی چی؟ مرضی والا ایں۔ جنکے کاریت، بچکے کاریت، انسان ءِ قول ہمے بی کہ بس تئی دست اے پیم ٹال ببان، انچو کہ کیت تئی دست ءِ دلانی تہا بیت، جنکے شر، بچکے شر، آ فیصلہ خدا ءِ دستا ببیت۔ الحمدللہ، اے اللہ نیکیں بکن۔ جنکے شر، بچکے شر، آ تئی مرضی۔ و اے پیم مردم لوٹت کن کہ اللہ من نیک و صالحیں چک بدے، جنک ہم، بچک ہم۔ یا اگر مردم گندی کہ منی گیشتر چک زالبول جنک ہم، گوشی اللہ من یک نیکیں بچکے ہم بدے، من نیکیں بچک ہم بدے۔ اگر بچک گیشتر، گوشی اللہ من نیکیں جنک ہم بدے۔ یاد کن کہ نہ بے جنکا چک اولاد بوگ مزہ داں تو تامے، نہ بے بچک۔ انسان اگر مرضی ہو وتی واہگا چاہے، انگو اللہ ہر چی کتا گڑا آ شیر کنے۔ اگر بچک نیست ایوکا جنکا ہما شیر کنے، اگر ایوکا بچکا تو جنک نہیں ہما شیر۔ پدا تقوی، تقوی چقدر اہم ہے، تقوی چقدر مہم ہے۔ واتقوا اللہ، بترس چہ اللہ۔ ادا پدا تقوی ءَ را دگہ مقصدے گوں۔ بترس چہ اللہ۔ کئے انت اللہ؟ واتقوا الله الذي تساءلون به۔ چہ ہما اللہ بترس ات کہ گام گام ءَ ہبر ہبر ءَ شما گوشے پہ خدای، اللہ ءِ خاطر، پہ خدا ءِ خاطر۔ حتیٰ کہ ہما باطل کہ معبود پہ وتا باطلیں جوڑ کن، پہ ردی و اشتباہ رد کپتا، ہما وتی معبود ءِ نام پہ بھگوان ءِ خاطر بچار، پہ بت ءِ خاطر بچار، پہ منی لات و عزی ءِ خاطر بچار، فلان ءِ خاطر بچار۔ در حقیقت اے کلیں ہرچ اشارہ ای کہ پہ معبودیت ءِ خاطر روت، حقیقی آ اشارہ پہ اللہ ءِ طرفا انت۔ بلے اشارہ کنوک ممکن بزگ آ جاہ سر نہ بوتا و فکری و آ جاہ نہ گندی، اللہ کو پہ دگہ گورے ڈال۔ بلے حق اللہ ہے۔ واتقوا الله الذي تساءلون به۔ بترس چہ اللہ، ہما اللہ ءِ بابتا، بترس چہ ہما اللہ کہ وتی زند ءِ ہر جیڑہ ءِ بابتا شما چہ ہمائی نام ءَ سوال کن، ہمائی نام ءَ کارت دپ، ہمائی نام ءِ واسطہ لوٹے من پہ خدائی کہ اے چیز ءَ۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام پہ اللہ ءِ نام ءَ اگر کسی ءَ آرا چیزے بلوٹتیں تو گوشتیں اللہ، ابراہیم پہ اللہ ءِ خاطر ہر چی کہ آئی کرا موجود بوتیں، نقد و غیر نقد و دولت و دلوت و رہندہ و چرند و پرند، تمام تمام رپت و یکجا کرتن داتن بزرگ۔ انچو بلوٹی۔ تو کئے زانئے؟ اے مال، اے دولت، اے ہستی، اے دنیا، اے جاہ، اے مقام، اے حیثیت کئے داتگ؟ خدا ءِ چیز تو خدا ءِ ردا کجام کمال ات؟ من تو ہر چی بدے، ما خدا ءِ چیز خدا ءَ را واپس کرتہ، چہ وت ما ہچی نہ دات۔ بلے مئے ہمے فیصلہ ءَ اللہ چنکریں بلائیں قیمتے مارا داں۔ منی چیز تو منا دا، بزوئی جنت۔ اور جنتی کہ مارا رسی، جنت ءَ کہ مارا با، اودا مارا چہ اللہ ءِ طرف ءَ ہمے گوشگ بی کہ شمئے کرتگینانی سبب ءَ۔ اور جہنمی ءَ را گوشگ بی تئی کرتگینانی سبب ءَ۔ واتقوا الله الذي تساءلون به، کہ ہبر ہبر شما ہمائی نام ءِ بابت ءَ جست۔ والارحام، پترس ات چہ وتی خونی ساد و بندیکانی سندگ ءَ۔ غلطیں کار، اشتباہیں کار۔ اللہ شمارا وت مہ وتا یک سادی ءِ تہا مانگیشیں، بستگی، لوپے داتش۔ خونے، سانگے، شیرے، اے تمامیں نسبت انت کہ اللہ رب العزت ءَ انسان ءَ وت مہ وتا بستہ و جاہے نزیک، جاہے دور، پت و چک، نماسگ و پیرک و بلک، ترو و ناکو، تروزہت و ناکوزہت۔ من پدا چہ ادا ہرچی کہ پراہ روان کن، ہمے پیما اشی حد و حدود پراہ۔ ہرچی کہ نسبت نزیک، اے ساد مہرتریں، مہرتر، مہرتریں گرہیں اولاد و مات و پتے۔ پدا چہ آئی رند برات و گوہار۔ پدا چہ آئی رند ترو ناکو۔ پدا چہ آئی رند تروزہت و ناکوزہت۔ ہمے ترتیب ءَ۔ اے بندیکوک ءِ سندگ ءَ پترس ءَ خبردار نہ کن اے کارا۔ اے چون کہ اللہ ءَ بست بلتے ہمے پہ۔ یعنی اے پیمیں کارے و خبرے مہ کنے کہ شمئے اے براتی و سیادی و اے خونی نزیکی متاثر بہ بی۔ یک دگرا مہ سندت، یک دگرا ہور مہ زیت۔ و بزانت، شمارا بار بار اللہ تقوی ءِ پیغام دیگا انت، تقوی ءِ شمارا کلہ دیگا انت۔ بزانت کہ ان اللہ کان علیکم رقیبا، بے شک اللہ رب العزت ءِ ذات ہست مدام، ہمیشہ، ہمیشہ و دائم شمئے سرا نگہبان، خیال دارو، شمئے کارپدانی، شمئے کرد و کرتگینانی خیال دارو۔ چپا رود یا راستا، حقا زورت یا ناحقا، وت ما وتا چے کنت، چون کنت، حق حقوق ادا کنت نہ کنت، اے چیز آ چیز تمام انانی بابتا اللہ شمئے سرا نگہبان انت۔ چہ آئی ہچ چیزے چیر نہ انت۔ گڑا اشی معنی اش انت کہ آ طاقتوریں ذات کہ شمئے نگہبان انت، گڑا چپ و چوٹ مہ روے کہ شمارا آئی جست و حساب۔ تو آیت و ما گیشتر ونتگ، بلے وقت مرچی دیوان گیشتر اجازت نہ دنت۔ گوں ہمے دانکا مرچی دیوان آسر کنیں و اللہ رب العزت مئے شمئے اے سفرا ہر گام و ہر قدمے گیشتر خیر و برکت بدیات و شمئے دین و دنیا خیر ببات۔ والدینانی، اولاد ءِ، نسب ءِ، نسبت ءِ، کلینانی اللہ تعالی مارا خیال و خبرگیری ءِ توفیق بدیات و کمی کوتاہیانا اللہ درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔